السلام عليكم ورحمة الله، أهلا ومرحبا بكم في درس اليوم. فاليوم إن شاء الله سوف نتعرف على la différence entre A et A. La différence يعني الفرق بين A, EST, EA اللي هي ET. ففي هذه الحصة غنتعرفوا على كل وحدة بوحدها وغنشوفوا الاستعمالات نتاعها والفرق ما بينتهم، وغنعطيكم واحد القاعدة بسيطة اللي غتخليكم تميزوا بيناتهم بسهولة، وأيضا غنعطيكم أمثلة أو دي زيكزامبل، وفي آخر الحصة غنقوم بإنجاز إكزيرسيس أو تمرين باش تفهموا مزيان لا ديفيرونس وبيان الفرق ما بين A اللي هي EST و A اللي هي ET. فأولا غنبداو ب A اللي هي EST. ف A سي لو فيرب أو لوكسيليير إتر conjugué à la troisième personne du singulier au présent de l'indicatif. Alors, had est, il y a le verbe ou l'auxiliaire être, conjugué à la troisième personne du singulier, il y a il, au présent de l'indicatif. Fa la conjugaison à le verbe être, ou je suis, tu es, il est, nous sommes, vous êtes, ils sont. Fahad e, il y a le verbe ou bien l'auxiliaire être conjugué à la troisième personne du singulier au présent de l'indicatif. L'hader. Yani, tsrif nta le verbe être, l'hader. Fahad e, on peut le remplacer par était ou bien sera. Fahna bima annu e, il y a le verbe être ou bien l'auxiliaire être conjugué au présent. Fem kelli aidan tsarrafo l'imparfait ou bien le futur. Alors, « et » فاش تكون عندي فشي فراز فممكن نعوضها ب « été » ou bien « sera ».« Été » هو le verbe « être » في l'imparfait ou « sera » le verbe « être » le futur. « Il se prononce « et ». »« Il se prononce « et ». Donc, « had « et » le « est » كنطقوها « et ».« et ». D'accord ? Exemple, ou مثال. « Il est gentil ».« Il est gentil ». « هو لطيف ». « Il est gentil ». فهنا EST ou bien A ممكن نعودها ب ET ونقول elle était gentille يعني كان لطيف elle était gentille ou bien il sera gentil. D'accord. دابا نمرو نتعرفو على A اللي هي ET. ف ET c'est une conjonction de coordination. Donc les conjonctions de coordination déjà قريناهم اللي هما mais où est donc ornicar qui joue le rôle de lien entre deux mots ou groupe de mots ou phrase. Donc, had a, كتلعب ليا الدور, يعني qui joue le rôle, كتلعب الدور de lien, يعني نتاع الربط. واحد فهاد a, هي اللي كتربط ليا ما بين deux mots, يعني ما بين جوج ديال الكلمات, ou bien deux groupes de mots ou phrase, ou جمل. Et qu'on ne peut pas conjuguer, فهاد a, ميمكنش لينا نصرفوها, لأنها conjonction de coordination, ماشي verbe. D'accord. On peut le remplacer par et puis. Fahad e. Fahad e. Mumkin oudouha b et puis. Il se prononce e. E. Fakhlna est kantrouha b e. Ou et kantrouha b e. E. Nato exemple au mital. J'aime les fruits et les légumes. J'aime les fruits et les légumes. فهنا هاد ET اللي هي conjonction de coordination بالعربية هي فهي أداة الربط و. بالنسبة للإكزامبل اللي عندي جيم لي فروي أحب الفواكه إي لي ليغوم والخضر أحب الفواكه والخضر. فهنا استعملت conjonction de coordination لأن عندي دو مو اللي عندهم لا ميم ناتور فدونك كنربط ما بيناتهم ب إي conjonction de coordination إي. دابا نمرو نعطيكم القاعدة. فإلى عندي une phrase فإن phrase غنستعمل فيها E soit EST soit ET. alors أنا باش غنعرف إينا يفيهم اللي غنستعمل في phrase. فإلى استعملت EST وعوضها ب ET وكانت la phrase correct يعني الجملة صحيحة فكنستعمل EST. مثلا كيف قلت إلي جنتي فممكن نقول إلي تي جنتي ولا phrase صحيحة alors كنستعمل EST. نفس الشيء الى عندي فراز او جمله وما عرفتش واش نستعمل EST ولا ET واستعملت ET وعوضتها ب EPI وكانت الجمله صحيحه فغنستعمل ET. الى عوضتها ب EPI وبقات لا فراز كوريكت فكنستعمل ET.
سينون الا استعملت او اس تي وعوضتها ب اي تي وكانت الجمله غلطه فغنستعمل كونجونكسيون دو كوردينياسيون اي هي او تي. فنتمنى يكون واضح لكم. فنعاود نشرح لكم. فإلا عندي اي فراز وبغيت نستعمل فيها اي وما عرفتش واش نستعمل او اس تي او بيان او تي فغنستعمل او اس تي وغنعوضها ب اي تي. فإلا كانت الجمله صحيحه فغنخلي او اس تي، كانت الجمله غلطه فغنكتب او تي اللي هي كونجونكسيون دو كوردينياسيون تو سامبلومون. فالان نمرو نتعرفوا على دي زيكزامبل او امثله. فليكزامبل الاول اللي عندي امل اي سا سور سونت اريفي، امل اي سا سور سونت اريفي. فهنا استعملت اي اللي هي كونجونكسيون دو كوردينياسيون، امل واختها وصلوا او وصلت امل واختها. فهنا عندي دو مو تقريبا بحال بحال، يعني امل و لا سور نتاعها، دونك كنستعمل ما بيناتهم كونجونكسيون دو كوردينياسيون او اداه الربط اللي هي اي، دونك ربطت ما بين جوج الكلمات اللي عندهم لا ميم ناتور. سينون كون استعملت او اس تي فغتكون جمله غلطه. لماذا؟ لانه قلنا اي فراز فيها او اس تي كنعوضها باي تي وغادي نشوف. فالا قلنا امل اي تي سا سور سونت اريفي فهاد الجمله غير صحيحه، لهذا غنستعمل او تي. ليكزامبل الثاني اللي عندي ايلي مالاد، ايلي مالاد. فهنا بكل بساطه الا كانت عندي ايل اوتوماتيكمون غتبعها او اس تي، دونك ما يمكنش لي نستعمل او تي. فالا قلنا ايلي مالاد هذه الجمله صحيحه، اما اذا استعملت او تي وعوضتها ب اي بي فغنقول ايلي بي مالاد، دونك هذه جمله غير صحيحه. فالصحيح هو او اس تي ايلي مالاد. Cette actrice est jeune et jolie. Cette actrice est jeune et jolie. فهنا اي غنعوضها ب ايتي وغنقول cette actrice était jeune. دونك هذه جمله صحيحه، يعني هذه الممثله كانت شابه، دونك صحيحه الجمله. فهنا غنستعمل او اس تي cette actrice est jeune et jolie. فهنا عندي jeune و jolie اللي هما دو مول تقريبا بحال بحال، شابه وجميله. دونك هنا عندي شابه وهنا عندي جميله، دونك غنستعمل بيناتهم الكونجونكسيون دو كوردينياسيون اي. فغنقول سيت اكتريس اي جون اي جولي، يمكنش نستعمل هنا او اس تي. فكيف قلت سابقا استعملت او اس تي فغنعودها ب اي تي وغنقول سيت اكتريس اي جون اي تي جولي، دونك جمله غير صحيحه. فالصحيح هو سيت اكتريس اي جون اي جولي. ليكزامبل الاخير الى un garçon et une fille. Il a عنده او لديه ولد وبنت. Il a un garçon et une fille. فهنا عندي garçon و fille، يعني دو مول اللي بحال بحال، فكنربطهم بهاد الكونجونكسيون دو كوردينياسيون اي. فنتمنى يكون واضح لكم. والان مروا نقوم بانجاز اكزرسيس او تمرين باش تميزوا مزيان ما بين اي اللي هي او اس تي و اي اللي هي او تي. كالعاده غنقراو لي زيكزامبل ومن بعد وقفوا لا فيديو وقوموا بانجاز التمرين. Il est l'heure de se lever et d'aller à l'école. Ce roman est très court et très facile à comprendre. Ali est professeur et Karim est médecin. Cette famille est très spéciale, les parents et ses enfants se parlent beaucoup. فالان وقفوا لا فيديو وقوموا بانجاز الاكزرسيس ورجعوا معنا باش نصحوه. فالان غنصحوا ليكزيرسيس. الوغ ايل لور دو سو لوفي اي دالي ا ليكول. فهنا بكل بساطه عندي ايل فاوتوماتيكمون غتكون تبعها اي اللي هي او اس تي لو فيرب بيان لوكسيليير اتر. ايل لور دو سو لوفي يعني حان وقت الاستيقاظ اي دالي ا ليكول. فهنا الا استعملت او اس تي غنعوضها ب اي تي، دونك ايل لور دو سو لوفي اي تي دالي ا ليكول، دونك ما صحيحاش فغنستعمل او تي. ايل لور دو سو لوفي اي دالي ا ليكول يعني حان وقت الاستيقاظ والذهاب الى المدرسه. ايل لور دو سو لوفي اي دالي ا ليكول. سو رومون اي تري كور، دونك هنا الا استعملت او اس تي غنعوضها ب اي تي غنقول سو رومون اي تي تري كور، دونك جمله صحيحه. فانا غنستعمل او اس تي. سو رومون اي تري كور et très facile à comprendre. هنا الا استعملت او اس تي عوضتها ب اي تي فغنشوف سو رومون اي تري كور اي تي تري فاسيل ا كومبروندر، دونك جمله غلطه فغنستعمل او تي، يعني سو رومون اي تري كور اي تري فاسيل ا كومبروندر.
يعني هذا الكتاب أو هذه الرواية قصيرة جدا وسهلة في الفهم. Donc هذه الرواية قصيرة وسهلة الفهم. Ce roman est très court et très facile à comprendre. Ali est professeur. Donc هنا Ali est professeur. واش غنستعمل est ou bien et. فإلا استعملت est غنعوضها ب et وغنقول علي était professeur يعني علي كان مدرس أو كان أستاذ. فهذه جملة صحيحة فغنستعمل est. علي est professeur. كريم اي ميدسان. فهنا عندي دو فراز اللي غنربط ما بيناتهم. فلا فراز الاولى علي اي بروفيسور، لا فراز الثانيه كريم اي ميدسان. دونك غنربط ما بيناتهم ب اي اللي هي كونجونكسيون دو كورديناسيون او تي. كريم اي ميدسان. كريم دونك هنا غنستعمل او اس تي وغنعوضها ب اي تي غنقول كريم اي تي ميدسان. جمله صحيحه فغنقول كريم اي ميدسان. علي اي بروفيسور يعني علي أستاذ وكريم طبيب. Cette famille est très spéciale. فهنا غنستعمل est وغنعوضها ب et فغنقول cette famille était très spéciale. دونك جملة صحيحة. فهنا غنستعمل est. Cette famille est très spéciale. Les parents et ses enfants se parlent beaucoup. Les parents. فهنا عندي دو مول عندهم لا ميم ناتور. عندي les parents ou les enfants. Donc, on a ma binatum de conjonction de coordination et les parents et ses enfants se parlent beaucoup. Yani had la ila très spécial mumayaza le walidin ou l'abd enta'oum yitakallamouna katiran ou yitahaddathouna katiran. Fantimna ykoun wadh likoum bnisba l'farq ma bin est ou l'farq ma bin et. Fa bkoul basata ila indi chi phrase ou bit nistamel fiha et. فغنستعمل est. الى عوضتها ب et وكانت الجمله صحيحه فغنخلي est. الى عوضتها ب et وكانت الجمله غلطه بحال هنا se lever était d'aller à l'école دونك جمله غلطه فغنكتب et. فنتمنى يكون كلشي واضح لكم. فبالنسبه ل est فهي le verbe ou bien l'auxiliaire être وبالنسبه ل et فهي اداه ربط او conjonction de coordination. يعني الى عندي دو فراز بحال بحال او دو مو بحال بحال فكنربط ما بيناتهم ب اي اللي هي او تي اللي بالعربي كنقولوا لها وا. فنتمنى يكون كلشي واضح لكم وكيف العاده اي تساؤل فخليوه ليا في لي كومونتير غنجاوبكم عليه ان شاء الله ونتلاقاو في حصه مقبله ان شاء الله.